حزبنا خيريو حزبنا أبوت الله أب تاريخ أبوت الله لتنا يود علامة إلهم وفيرهم تسويهم نايم حزن حليفنا عندنا جديد النانية تنا يود واحد سرعات مطفوء مالتي خبي الحزن وصيح النانية لإلنا تسوينا لإلنا مسوأ تخفيلنا طريقة الله بقلبات جن دكنا ميتهم إلنا كين حزن ترجيسنا ببانداتات بحماقات سواد كاوزين العلي مدنجار جزيجن أيد لينان وردت مدنجار قدم حزي عدنا نهلو تناجرنا نرنا كنخون خلينا حزقنا بصراحة ستة لما أتيم الله ناي تبلا إنتن ناي تقماتق من السرار حي إمبار كم ودب كم سراوي تباب ما تكلو نيرو الله حزون قص اللي مالتي صلاتنا جن نزي سمزي قات تقيمهمس بخبابك فلاليونا دليم صلاتنا زود بزي أكت تأفق حزب درتا مشقوط غيرمو كم وردا نتم دحراتات زقالس حزون أبناء حزب قلقالة سرعة تقيلو بسرعة نخمرح حزبون كقلقل أبتزل خفتات مسرت قرو أما حدارون أبزبزل مدرخ يا وقمتنا هنكين ناس هنكين نام على حصر بسم الله بلا من قدين هاي تام محدار مس حزبي مس ناي سناي محدار مستابيا مس وردا مس محدرو زلو زرزر بينا هنريم كنفتنينا كابو برئيتو زتالي سباتون افتح حلافنت نغزيو زلو اكالات كتكا هنغبرينا مالتي تنزرزر اجندانا زينين نحنان زوم اوردا خوينم لمرح اللوي بخالي خوينم لمرح اللوي كلنا ودباتنا ودو حوحتنا حزو ايوان زيغن نسوم لزارو على خالي تخانه ود حوحت جن قدميا مني طلي موانيو إلنا تنرئ لنا خبيدي مالته سقمت أقوم توالخايم ود حوحتنا هاي ولخا كاو بقلوات وتاريخها ود كتبتن عبيص عرتاتي صعر ود إقرالك تسبر بزح قالستات يكايدو تعويتهم للأمز سرح زي حدنتنا بوتاتينو منايو حدنتنا ودبنا كابنورنا مسمر كوصنا صيرم يو وحد سبب وزيلو لو جغنا تقالا سايف تصنع مسمرو لركب وحد كتوله تخيلي غا مالته اوزحو تاريخا جن اب تحت حزبنا وريدهم زيهم لاولو من يوم تولخايوم سمم لي يغلصو لعلى لزانالهم انتي مدرخ لكبتن بزح صعرتات لا تخايد يصني حمالته زوزني انا قرات سور سديدوم يوم على حلفلن نناغاغر نيرنا نسوم كان وردا اسكال تحت نيتوركتات حيزم ولو تناود محاور جنبي وغن يشلل يلنيو ابي وغن يو خوينو ود بيل بلنالو نسوم علامهم يواصوا له يعوت له يوم ود حوحت تزيت بتينا ود حوحت اقرات رقيصة داقم كينات فطرلنا ايوم اللاولو لا تناغوري كو مالته زي سكابل قورو تايوم سقيلهم للرؤي اللو نحنا كو خمتقارو ليتقال سمسوأت لي خفلي اللي خلنا تقالستينا خلنا مسوأت خفلنا انا زي تقالسو مسوأت لي خفلو دلي خا ترخوم افتن عيد لا سلطان للوي حز تلو نورو لبلن الله لبرهانو زيدو تلو لنيرو ابزا مخرت زيا ود غره مسقل دي تسوي انيس ود برهان فيت لفيت كننزاغاغر نيرنا حزن حناتهم جغانو وحواتنا يدقنا مسوؤم تيخون حزيننا نيو لتنا يود علامة إلهم وفيرهم تسويهم نايم حزن حليفنا عندنا جديد النانيو تنا يود واحد سرعات مطفوء مالتي خبي الحزن وصيح النانيو لإلنا تسوينا لإلنا مسوأ تخفيلنا طريقة الله بقلبات جن دقنا ميتهم إلنا كين حزن ترجيسنا ببانداتات بحماقات سوات بزي خوانا مجبر بار
ካው ወረዳ አላፍለኻ ጣብያ አላፍለኻ ሕዝት ንሪኦ ተለናሲ ኣብዚኣ ኔና ወረዳ ቤት ምኽሪ ዕዱማ ተጋይሺ ና ወረዳ እንደርታ ኢና ኩለን ወረዳታት ኣብ ትሕቲ ውድብ ሕዋሕት ይመሓደር ኣለዋ ምዃነን ይፈልጥ ማለት እዩ ኣብ ዝሓለፈ ጉባኤ ከምትላ ተዘርዘረ ነበረ ኣነ ኣጋጣሚ ነይረ ኣብቲ ጉባኤ ሕዋሕት ይካየድ ልክካየድ ድማ ኣብ ጣብያታት ወሪድና ተመልሚልና መፂና ነርና ኣብ ወረዳ እንደርታ ልገጠመና ከቢድ ሞጎት ግን ኣብዚኣ እኒኦኹም 2-3 ሰብ ኢኹም እናተኸራኸርኹም እነበርኹም ማለት እዩ መድረኽ ይካየድ ውድብ ሕዋሕት መድረኽ ተካይድ ለሎ ፀገማትና ንፈትሽ ልትብሉ ንዓወት ንከበደ እኒኦ እዚኣ ይከራኸሩ ነይሮም ካብ ጣብያታት ልመፃእና ውሕዳተ ሰባት እውን ንሕግዘኩም ነርና ከምቲ ዝተገለፀ ከ14 እስካብ 16 ሰብ እዩቱ መድረኽ ይካየድ ኢሉ ልቋወም ነበረ ማለት እዩ ትናሽዑ መድረኽ ለይምክያዱ ጥራሕ ተይኮነስ ሕዚ እውን ይቕፅል እዩ ትላሰዓብኻ ልውድብ እግራ ምትኽታኹ ልከይትውደብ ትምብታኒ ስዕብለ እዩ ይቕፅልለ እዩ ሕዚ እውን ስለዚ ነገራት እዙይ ላተርአየ ክኸደ ኣለዎ ልብል ሓሳብ ኣለኒ ካይደ ዘለና እውን በቲ ሕዚ ዝወከልኩምና እዩ መልክዕ ሕዝ ስለ ዘለዎ ብስርዓት ክምራሕ ነቲ ዝኸድዐና ኣካል ያው ኣብዚ ሕዚ ንግምግመሉ መድረኽ ይኸውንን ግን ሕፅር ብዝበለ መንገዲ ክሳብ ሕዚ ፃኒሐ ኣለኹ ኣነ ንዚ ቤት ምኽሪ ንቐፃላይ እውን ክመርሕ ዝኽእል መጀመርያ ሓደ ብሓደ ኢና ክንገብሮ ምእንቲ ሓፅረልና ቀፃሊ ኣፈ ጉባኤ ክኸውን ዝኽእል ኣካል ኣባል ቤት ምኽሪ ድልውነቱ ናይ ተቃላሳይ ዓቕሙ ፖለቲካዊ ዓቕሙ ብስለቱ ከዛልቕ ዝኽእል ብጥቆማ ከተቕረብሎ ኢኹም ማለት እዩ መጀመርያ ኣፈ ጉባኤ ንሱ ምስ ኣፅደቕና ምክትል ኣፈ ጉባኤ ክንቅፅልና ከምኡ ገርና ክንከይድ ማለት እዩ እና ናፍታ ጥቆማ ንቐፅል እሺ ምናልባት ኣፈ ጉባኤ ምክትል ኣፈ ጉባኤ ዝኾኑ ውድብና ሕወሓት ከምቲ ናይ ቅዱም መስርሕ እንታይ ዝተለወጠ እኒሆ ንሱ ሓርዩ ይቕርብ እሞ ቤት ምኽሪ ናይ ምፅዳርን ናይ ምቁዋምን መሰሊ ዘለዎ ይመስለኒ እዚ ሓርዩ ዝቐርብ ዝሐሸ ሰብ ዝበሃል ተልይዎ ትውድብ ብናይ ውድብ ኣመራርሓ ተዝቐርብ ዘይሐሸ ዝብል እምነት ኣለኒ ከምውድ ኣራይ ዘርዘርቲ መስርሕ ናው ዘከራኸረና ስለ ዘየለመር ክልቲኡ ይከኣልኒ ናይ ውድብ ዝተሓረየ ዝተኣመነሉ ዝተተሓዘ ኣካል ተልዩን ይቐርብ እዩ ብኻልኣይ ደረጃ እውን ከምኡ ዝበለ ነገር ምድላው እንድሕር ዘየሊ ኮይኑ ካብ ገዛ እውን ብጥቆማ ይቐርብ እዩ ዘርዘር ግን ብፅታ ኸዛ ናብዛ መድረኽ መራል مو سهان عدل يغنيلي أنا لأفوق أي خينهم نايوردانا أفوق أي خينهم مرحل خلي يوم إلا بتقوم على غروم استخاروا شامبل لأكبرها عدبا 5 شومونتي درجات مرت دبلومة اليوم مالتي سلازي أبتناي حلوف عدك قال سون تقدلاي فتح 10 شو عتعد قال سمالتي نبار تقدلاي نبار عامي نايقال سسوي يوم مالتي كاو دحرز تقادلو افتعد قالسي لو عدوم بكوري تساناويتهم مزيوم بخوري تساناويتهم مزيوم أو طاويهم لا نور لهالو ن طاويا موسو وكيلهم أفتل نورا ناي وردا بيت مخري مركا أخلتش حمشتي التخايدة مركا مالتيو لطاويا موسو وكيلهم ون تمرات خوينهم يوم مالتي أو ياو قدمتي دومز لين ورا الحلو تناقومت كومتي أون أو قداي محوراوي قداي إيكونومي قداي بجيتن أوديتن خوينهم ون بزرع على استواصو أو زورا دازي قبو أمنا فتصومو لموتو يوم مالتي
ድሕርዚ ኣብቲ ስራሕ እሱ ብለርእይዎ ኣስተዋፅኦ ኣብ 2012 ብዝነበሮም ብቕዓትን ውፍይነትን ናይ ፖለቲካ ዓቕምን ናይ ቃልሲ ተመክሮን ናብ ክፍለ ከተማ ሰሜን ፀጥታ ምሕዳር ኮይኖም ተሸይሞም እዮም ኣብ ክፍለ ከተማ ሰሜን እውን ኣብቲ ዝነበሮም ሓላፍነት ናይ ህዝብን ናይ ውድብን ናይ መንግስትን ሓላፍነት ሒዞም ብልዑል ወነን ውፍይነትን ብቕዓትን መደብን ልዑል ዝኾነ ናይ መደብ ፈፃፅማን ናሰርሑ መፅኦም እዮም ማለት ድሕሪኡ ያው ከም ትፈልጥዎ ተለጋጠመና ኩናት ኣብቲ ጀኖሳይዳዊ ኩናት እውን ኣብ መኸተ ካብ 2013 ጀሚሮም ናይ ደጀን ተጋዳላይ ኮይኖም ትስራሕ ነበረኡ ትልተሃቦም ልኡኽ ምስ ተመኡ ነበሩ ብፆቶም ካብ መጀመርያ እስካብ መጨረሻ ግቦኦም ዝፈፀሙ እዮም ናይ ተጋዳላይነት ሰርቲፊኬት እውን ብምልኮተ ኣካል ልተዋሃቦም ጅግና ተጋዳላይ እዮም ኣብ ንኡስ ኮሚቴ ምልዓል እዮም ዝሰርሑ ነይሮም ስለዚ ብዘንፃር ዝተርእዩ ብትልገበርዎ ስራሕ ሰርቲፊኬት እውን ክረኽቡ ኽኢሎም እዮም ስለዚ ኣብዚ ዝረእይዎ ልዑል ፃዕርን ጅግንነትን ናይ ዕላማ ፅንዓትን ኣብቲ ዝተገበረ ምትዕራይ እውን ድሕሪ መኸተል ነበረ ምትዕራይ ላው ሓፋሽ ውዳበታት ኣብ ክፍለ ከተማ ሰሜን ርክብ ውዳበታት እዚ ማለት እየ ኮይኖም ተሸይሞም እዮም ማለት እዩ ኣብዚ እውን እስካብ ሕዚ ትልተዋሃቦም መደል ናይ መንግስትን ናይ ውድብን ሓላፍነት ሒዞም ብፅንዓትን ብጅግንነትን ብልዑል ናይ ፖለቲካዊ ዓቕሚ ብቕዓትን እናፈፀሙ ዝመፁ ተጋዳላይ እዮም እስካብ ሕዚ እውን ኣብኡ ስርሖም እናተዋፅኡ ይርከቡ ማለት እዩ ኣብቲ ሕዚ ለጋጠመና ናይ ውድብ ምድሓን እውን ኣብቲ ናይ ውድብ ምድሓን ምስ ህዝቦምን ውድቦምን ኮይኖም ውድብ ክደድሕኑ ላዕልን ታሕትን ኢሎም እስካብ ሕዚ ኣብ መትከሎም ፀኒዖም ዝተቃለሱ ጥራሕ ኣብቲ ዝተሓዝዎ ወረዳ ዘይኮነስ ኣብቲ ናትና ወረዳ እውን ነባራይ ስለ ዝኾኑ ኣካል ኣባል ቤት ምክርና እውን ስለ ዝኾኑ ኣብቲ ናትና ወረዳ ኣትዮም እውን ኣብ ጣብያ መሰቦ ትልነበረ ከምቲ ዓንቲ ወዳ ትገለፀ ነበረ ዘይኮነ መርዝታት ምድንጋራት ኣብ ህዝቢ ግልፅነት ናፈጠሩ ምስ ህዝቢ ተረዳድኡ ዘይሕጋዊ ስራሕቲ ናይ መሬት ይኹን ናይ ካልእ ዘይሕጋዊ ስራሕቲ ፍቲ ጣብያ ዝስራሕ እውን ምስ ተኡ ከባቢ ዘሎ ተቃላሳይ ናተቃለሱ ዝፀንሑ እዮም بز مسرت زون ولا فتنا حزي تتقلال خلو تناودو مدحان تتقلالي قالسي كاوغنهم ليتفليو على الجبر مدرخون مساهم مستوزي لله تقلاسي على الجبر مدرخ حاولتي خن خالي قد مقايل لله سخن دحرقوا قايل لله سخن نتقلسو أفتل مرح وسرحون تلتو هوا حلافنات بتلحزوا مبرهي كاوغوا اي دمدام جميرو اسكاف تحزي لله مبرهن ببدرجو لله نار سند ناي ودون اي حزب ግልጽነት አፈጠሩ ብለዓለው ፊነት ላሰርሑ ልጸንሑ ጅግና ተጋዳላዮም ኣብቲ ከባውን ፍትናትና ከባዋ ላይ ይኹን ፍቲ ጣብያ ልዑል ክብርን ተሰማዕነትን ዘለዎም እዮም በጠቅላሊ ልዑል ፊነት ናይ ዕላማ ጽንዓትን ዝሐሸ ፖለቲካል ዓቕምን ዘለዎም ተሪር ተቃላሲ ምዃኖም እዩ ስለዚ ዝተኸበረ ቤት ምኽሪ ነዝተረዲኡ ቶም ብሑፂ ቀሪቦም ዘለው ልከጽድቆም ኢላዎ ማለት እዩ ተጋዳላ ሻምብላ ከ ናይ ሰለስቲኡ ምዕራፍ ጅግና እዩ 2013 ዝነበረ ብፅሒት እዩ ካብ ማንም ላዕሊ ኣብ ጸሊም ሰዓት ኣብ ፀበባ እዋን ኣብ ዝሓመቐ ወድነኻውን ዘይእመነሉ ማለት እዩ ክሳብ በዓልቲ ቤት ካን ደቂ ካን ምሽጥር ዘይተካፍለሉ ዝነበረ ሰዓት ትናይ መቐለ ዝገለጽዎ ያው ሓቢርና ንሰርሕ ስለ ዝነበርና ትኽክል ማለት እዩ ኣይ ብፅኢ ተኸዛ አጋጣሚ ኮይንኩም ገራ ስለ ዘይበለት እምበር ኩሎም ቶም ኣብቲ ገዛ ዘለው ቆልዖም ተጋዲሎም ሰለስተ ዘጋድል ክልተ ዘጋድል ኣርባዕተ ዘጋድል ኣገዙ ዘለው ቆልዑ ኩሎም ዘጋድል ከዓ ያው ትትግርዋይ ፍሉጥ እዩ ማለት እዩ ሻምበላ ከ ትዝበልና ከም ዘለው ኮይኑ ዝተመፍቲ ገዛ ዘለው ቆልዑን ብሙሉኦም እዮም ተጋዲሎም እዩ
رابعة يرأسو كم أنت خاينو ناي جزاء قل في زخانة سبيت هون أو ندارك فتو خمس درا مزقاري النيرم زبل حقون مزراب سلا زواس نسحزنا تزكنا ونكن ودق سلا زخانة تحقق زيز مسل بتي مولود مصر خيبو زلو شام بالله ያው ካብለም አንተ ካብዛ حزላ ሰዓት አፎግ ባይ ወረዳ እንደርታ ኮይኑ ብሙሉ ድምጽ ጸሪቅሉ ስለዘለ ናብዛ መድረኽ ሰኒ ኢለ تذكروا يخ مافز شو عاتو شمون تور حزي تنبار أبال ودب تنبار تقالاساي بكل عينة مسوات تخفل كخفلون بطعمي دلوز خون حزب درتا كم زلوا تشميمون هاب كالين هاب صلاعي زاعت ولو عدلو يتماشاچو صنيحو نسمت زي مرحمو كوينات كم زلعل نسمت زي مرحمو مريت خم تقلبت عينتنا امثيلهم وصنيحهم بتعام كلته مسرتاو صحتات قندماتي استخبار ابال بيت مخري نعو ف ك مالت فتوى وني بحالم بدنب تدناغيرو مسيلو تقبلوا وصنحك ساحزلو بتعام تزحفر سلامنا عند اللي حنتي هيجر سريقا تحتي نعنا خمسة قعنا خمجرن كم زفلالي أنا نساتهم حزن عات النخيسهم كاب سرعة وزاي خدوا اللي زخل عدل كم زفت أرجن بدم أنت جلسنا أيوة حسر بدك جلس أصل الزلوية مسكرم عسرت أربعة وعسرت غلطوا إنه مرتي نبيت مرجوع أنا استخاده كلمة الناس تروح لصنيحي نوجوا أنت خيدها كوينات اللون تبهالنا نجارات صنيحو تناي خبابين عندهم قلنا بدم بتبليسهم اليوم تخونات خمي جيرو سنسن كم زبلوا خمي جيرو سدرا خم زعنوا بدم بلعم ويم نزي ترى ديور معناتي محبر سب نتي من درتا بدم بجيرو تبليسهم له نحنا سلامنا عند اللي تبل بتعم كرتقال قندما بتحاز تشبط الرياض لنا ساتو ما بسلطان كساعة هلو ولو ديتا سلام نعم تمشيهم أبسلطان تزي هلوهم كنا زول الدل ديانيرا رينا عين حزي تحجم خار مستجمرة كماي كم زخنو كماي جرام سنكنا دالو سبعتنا ململو يكولهم ده يكولهم من خالق داخنو كماي جرام يتقبلوا خمسة لو دمارينا منا بفوليا من درتا مالتي جزاهم محدار ببز ملكوتو يمتات أن يتعارت يلو والسنتات بكونفرنس بخالي بناي سراوية مرار حن كوستن تلو جزاهم محدار مفراس مالتيو منقص قلبتا يلوم يمز بدنبي تزار نتو بيت مغربون أسريت أملو نحنا كو سالازو استخبر أوال بيت مغرزي تراجعنا كنا نمرح لنا كم كالي كوي تحمسنا كم كالي كو بخلت بومبر كم كالي كو بخلت تفصامي تاين مرح نزلنا نتفعلون ما الزبي ويون مشينا قالك على الناس فنولنا صنحي عرنا نفلتنا تزبط زح جبار قنا يفلتون تأوال بيت مغرزي تسلاميات تدلنا بدم بنخيش حيزلو نسوم سلام دليت خالي كونات كم زدل جيرون نات كم خالي كم سيطان نفسول كم زعتنا مسلم قريصو منا ببخبابنا ونا تعالجنا عين حقنا حزب انصارو نساتهم نايت سلام تتقمت كم زي يخونو سلام دليت كم زي يخونو فليطوم ناب خالي مهدام مسجمرو غزا طرح مزار نتاعت عدل خوين حزب قلواتو ابزي استدناغرو عوالات بيت مركيتلو حضرهم سلام زدلي كسع مودات عايز قالس اب سلطان كسع سهلو يكون سلطان سلام زحتت بدي حريد اندر يتقلا زعينتو انسساو تحساسبا እንደ ሰላም ዝደልዩ ሆይኖም በሰላም መንገድ ዘይ ምቅላስ ዘይ መረጹ ታሆይኖም ንሕና ናይ ህወሓት ናይ 67 ናይ 50 ዓመት ውድብና ክብሉ ተለው ቀጥሎም ናፍቲ ዝደፈአና ናፍቲ ንጨፍጫፍ ዘመርሕና ባዕሉን ጨፍጨፈና አካል ቀጥሎም አባላት ኮይኖም አትዮም ለው ሕዚ ዘአባል ቤት ምርዚ አባል ውድብ ይሁሉ አባል ውድብ ከም ዘለዎ ንብልጽግና ንከውን የመዳልዮም ናይ ብልጽግና ናይ ትግራይ ሓላፊ ቤት ጽሕፈት ተባሂሉ ተሾመኮ ብናይ እንደርታ ወረዳ ኮሚቴን ብናይ ዘዋዶ ምራቅ አመራር ኢና ዝብሉ ሰባትን ብደንቢ ተበጅትሉ አመኔታ ሓዲሩሉ ንሱ ናብ ናይ ከንቲባ ቤት ጽሕፈት ናብ መቐለ ከንቲባ ቤት ጽሕፈት ከኣቱ ተዓጅቡ ዝኣቱ ዝነበረ ሰብ ኮይ
أو 10 شعات كاتيت بكونفرنس ده سراويت ده استوسن عين قبلون كبلته لون نسو كم كورجاشات أمثيلو تبهيلو تعديمو زارزنا ورأكالي حزي زنه أيو حدش نجار حزي كابت حلافنت مستلعلو مسهادهم زي كونس قديمهم مسسالا يعريهم ركب كافز نورهم كافز بحالو الناس لهو علتاوي ناي جواعي نات بقطري ينجر يجمجم مشات نسأل أيهو أقطع مخنو تي قطر بزحي فلتن برن إحنا كم تعنتو في تاريخ أفتراتي بروفايل تسموه لهم أم نايم قال كتما بدمبينا جمجمنا إحنا زي من مسمن كرا يرحم كم زلارة بدمبي جمجمنا هنا إنما اليوم مسسالا أزرعه إنما اليوم حسين متنشاتو إنما اليوم تقارلتنا بإمني يتوديهم بإمني كواجوت الله وبكر سبر يتكلم نور أصبره جمجمنا هنا نقص عتون كحلافنا كبارولو لا تحتاتنا كسفروا له خد عدل أما جاتنا هنا نرى تما جاتي بب درجو جنزي عتى جبرتن هنا تو حضور قال تلوز تدلي سبلو تأتي لهم بذا حزي قديتهم كتر كاب نقلنا هذه سام صادو سمونون يسون حتى شبه ملو حزي كاوزين لعلي زدان أجر مخنيات بفصل ما يهلونا كل حزي في أعمال بيت مرحب كويو سلامنا عند الكبالت الله ناي 5 عام ودبنا كبالت الله نمد نجار زخلو بايتا مشو بايتا نيرو ناي خالي وجن حساب كي يسمعون تعاتلو نايتو قبائي دمدام عواج كي ينقروا انتاي ساقمات نيرهم انتاي وسانتا تحليفهم قد صالي أنفت نايتو ودف نايتو هزب انتاي مسل نكي يسمع متكال قرة ساين الله حما قد الخوينو تعانتو عرقم تقلص وزنورهم كاب حلافنت كاب عوالنت استبارا رأكلات مليسهم مستشمو نتي نقوائي توهايلو تداليز نورندر تاون سلز تعفنلو كم قصة بركات أما حداري زواتا شملو توهايو سلز كانوا لعلى الناس روح صانيهم كاوزين لعلي مدنقار جزيجن أيد لينان وردت مدنقار قدم حزي عدنا نهلو تناقرنا نرنا كنخون خلينا حزقنا صلاة ستة لما أتيم الله مستوم كل تعمت بردوس شوف شفنان بدحريون تفناقلتنا نكاي ملسو ولو على وجزاتنا نكاي ملس مع أنتم عشرة مصور حزن ورو قدمون نقول مشاتن يراهون يوم حزون ستة لما أتيم لما لو بتعمين أنا مسجن حزنا فتاك صالة أجندة كن خيدمه كتلا فوق بقى تود بيصحفت زحاريو كل يود حار إحنا ونحسابات توسع حسابنا نبغى نقصدنا كأنت قصلت لو أجندات نقصلنينا مو لمكتل أفوقعي وردانا خوينهم كمرح الخلو تقوم على استخارو تقدلاي تسفى مكائل جور مريم استخارو تقدلاي تسفى مكائل جور مريم عدمة 4 تمت الدرجة ماستر عبيت صحفة حرشة لنوح جزي بمروح انسات بهافت انسات مالتيو بلعل نايمدة وفتازما بوفينت لنوح جزي ناصرحو لصنحيهم أبزي بلا رأيه ناي مدب أفتازمان ناي علامات نعاتن أخذ التشحيح ومشتي استقبر مرزع ناي بيت مخر مرزع مالتيو طاياد الدواء وكيلوم تمرات خوينم يوم مالتي أفت بيت مخروون أو لقبار وخلو مقصقاسات ناي لمعات سرحتي بقوام كوميتي قداي محوراوي قداي إيكونومي خوينم ناصر حسني حميم أفتح زي كخلتش حومشتي كسر حزن ما بقوام كوميتي قداي أوديتن بيجيتن خوينم ناصر حو لصن حيام معناته سلزي أوزي أفتل سرح أو وشت بيت مخري سخارة بيت مخروني فلت أيو أبل قبرنا ورا سرح تخلو بالعلواينات نامرحو كاوم الدل خلو لا فتصمو لصن حو جينا تقدر أيام أفتلقات أمنا أخذ التشحيح 10 أما خطأ زيون أفتي جونسايد أو كينات كأخذ التشحيح 10 جميرو كسا حزي
أفتني موداتا بالحجاف قال سنا أو جنبار ناي سراوي تمرار حقينهم بلوع الجنينتن بقعتن ناتوازو زلو جنا تقدلاي أفت سراوي توشتي سكاو حزي بمرارحة بالتهاون بجنينت نافصمو زوريا صدرهم ون أبوهم تقدلاي قالهم تقدليت سكاو حزي كاو جنبار ليت سنوات يوم مالت سلزي لحشة نايقال ستمكرو نايقال سعامي زلو تقدل أيو أفتقلت سلستمعلت حزي أو قلت سلستمعلت زي ناي خبر سنة بتحيزو لا زي لواهم التزنبرة تقدل أيو مالتي سلزي أفتنا حزنا يودو مدحانون كافتم ودوهي وحات مدقالي كألن ودوهي وحات حادة أيو سون مبل 10 روعة قوائل كايدة ما رحت لما عراري هي وحات يو بشم هو وحات مشكات أي كالي لو نوصل سراويت جنبار قدم يوم مالت سلزي كامت كلام في حيت ليولو توم نايك حدت حيلي أنصار ودو هي وحات زل على كله فيت نفيت قال سجد إمام لسعرو جينا تقدر أيه سلزي بتقالالي زحشة بوليتيكاوي عقمن بقعتن صنع ناي علامات صنعات زحشة تمكرو آلسي كساب ملوء صدرهم لمؤس وقتي دلو قانو ناي آلسي سلتن سرحن بدنبي أو وشتهم ليجبطو مرحيهم بتقال سلزي استخارة بيت مغري زبقعتن خلتن ناي قال ستمكرون ناي تقال ساينت بحرن زيج أبوتو جيجنا تقدلاي كذرقم لله هراي مونا استخبروا تقال تسفى ميكائيل قبر مريم تا هو التاريخ زيات مثل كالي توساخي يالون تايلنا نقرب تزيل لجن ويقالي تعاوي منتوليو توساخي يعني اللي ما تنا تسفى ميكائيل قرب بروبوزال ينسمبر أي عوي كنت مللي نايت تسفى ميكائيل قراتيو جس مرحبونا يري متكل يذري أبينا نفلت أوردا نرتب بيت مخر خوينو قام كوميتي خوينو متكل ودفن حوحتن بقعدين دالك القوي مرحتن تجمجم بتعمي مرالكا لعل سكليو أنا في أمسر هو تسفى غيره تحبسه سلازي تعينا نبذلنا مكتر أفقوا أي خوينو لممراتو دس زبل تمكرة ذلوا عبي بعل عقمي بعل تمرتون ما سر بار اللي بتعمى عبي عقمي نايك أرسي وسيتون لعلي تأنا لعنو كله لمس جناي دفتوي لسبب ذيجن أو قام كوميتي خوينو أبقعزين ناتو مسلول سبات بتصفت ينقف بتصفت لما سمريأتي بجسر لي عمصص بمهانو دسي زبلني تخالي تقولي سرد خنا ودواون متكلو نصر تجرى لاي سرد خنا دسي زبلني تخكل لنا ارمايت الذقربه لمغلاط ينبي تقولي اي المستخيه معناته ايه الرايمو انا تقامل بلنما تو تقلاي تسفى ميكائيل تاريخو يغني تاريخون خليو زرزر أنا قلت كاتمتك الوصل لنا أقول لهم مكتر أفقوا قالت نشتي أدخل قبائي ناتي مبي تتاريخ يقول أي مطنة يغني لهم متكر سمتها قالت نشتي تدخل تام كتير ناتي بس رح بسون هتعيا خن السيو خارج خن السيو مكتر أفقوا قالت نشتي تدخل هذا أنا هم طوال حساب سي مخريات أبياتات بيت مخرت مرة استلوا أفقوا عيتات ما أخلي مرار حوريدهم دك أنا استيق خناني وعيرهم خم تماقوتو 5% دك أنا استيق مرحني وان يلبهال هذا جين أورد هذا متى فلالي أبيا أورد بعضهم دحر هم زجرهم مجين تتأبيا لتأكل أفقوا مكتل أفقوا وردا دك توعت يدني ويكبلي هذي إحنا تقعد على تسلم كيل حامي قمالتنا يا خوني نبار مرار حين فلطينا جين تمرار حتى متكل تسعتوا لكم بعضهم وردا
هل دق أنستي كخناني وند بالحساب نيني ደቂ ኣንስትዮ ተቓለስቲ የለዋይ ማለት ለይኮነስ ልታና ሕዚ ፈታንት ሰዓት ግን ምስቲ ዘለዎ ተመክሮን ዓቕምን ናይ ቃልስን ሓለፈ ኩነታት ትፈልጥዎ ኢኹም ተተቃላሳይ ተጋዳላይ ርእሲ ለድነሉ ኩነታት ተፈጢሩ ነይሩ ኣብ ወረዳ እዚ ስለዚ ልዚ በዲሁ ክወፅእ ይኽእል እዩ ደቂ ኣንስትዮ ከዓ ኣብ ጠቕላላ ኣመራርሓ 19 ጠቕላላ ኣመራርሓ ፐርሰንተን ክሕዛ እየን ምንም ንስሕቶ ነገር ይኾነ ማለት በጠቕላላ ልፍቲ ካሊእ ከኣትያ ስለ ዝኽእላ ብጠቕላላ ኣመራርሓ ስለ እንድሕዘን ብዙሕ ለፀግም ኢልና ይወሰድናየ ብኡ ኣንግሊ ኢና ርኢናዩ ካብ ሓባር ኮሚቴ ሓንቲ ትኾን ይብል ክልተ ኣለና ኣብ ጠቕላላ ኣመራርሓ እውን 35% ኦር ኣብ ጣብያ 50% ኣብ ወረዳ 35% እዩ ስለዚ 35% ኣይንሰዳይ ኣብ ሓባር ኮሚቴ ክልተ ኣቲና ስለለለና ብኡ መልክዕ ለይንሰዳ ምዃንና ዝተኸበረ ቤት ምክሪ ክርድአልና ይግባእ ማለት እዩ እሞታ ዘለዕልኩም ሓቂ ትኽክል እያ ከም ሳይንስ እውን እሱ እዩ ብፍላይ ኣብ ኣብያተ ምክሪ እቲ ናይ ደቂ ኣንስትዮ ተሳትፎ እንድሕር ዳ ማዕረ ዘይኮነ ኮይኑ ንካልኦት ተማዕዲኻ ክትነቅፈ ኣይትኽእልን ኣብ ጣብያታት እውን ብተመሳሳለ ከምኡ እዩ ዝምከር ጥራሕ ዘይኮነስ ከም ሕጊ እውን እሱ እውን ጥራሕ ኣይኮነን ኣብ ማሕበራዊ ኣብያተ ፍርዲ ኣብ ዓቀብቲ ሕጊ ኣብ መሬት ምምሕዳር ናይ ደቂ ኣንስትዮ ተሳትፎ ግድን እዩ ይሓትት እዩ ኣብ ጣብያ ሕዚ ብዙሕ ዝሰኣነ ይኸውን ናብ ጣብያ ኣብ ወረዳ ግን ዓንቶ ኣኸዛት ብሎ ዝነበረት ቁልፊ ፀገም ኮይኑ ዘሎ ሕዚ ኣነ ካብ ስራሕ ናብ ስራሕ ክሰጋገረሉ ዕድል ብዙሕ ትፅቢት ኣይግበርን ነይሩ እንተኾነ ግን ቃልሲ ስለ ዝኾነ ኢና ናብኡ ሽፍቲ ገይርና እኒና ተስፋ ሚካኤል ከምቲ ዝተባሃለ ካብ ሰራዊት እዩ ክሳዕ ትማሊ ክሳዕ ዓርቢ ትማልስ መዓልቲ መዓልቲ ኢና ንዳወል በቃ ኣብኡ እዩ ክሳዕ ዝፀኒሑ ከም ካሊእ መማረፂ ዝተሰኣነቶ ዘይኮይኑ እንደገና ትሕዝ ዘለና እውን ናይ ሽግግር መድረኽ እዩ እምበር ከምኡ ኢሉ ዝቕፅሉ እዩ ማለት ኣይኸውንን ካቢነ ክስተኻኸሉ ተለዉ ካብ ካቢነ ምፂኻ ናብ ብፍላይ እቲ ቤት ምክሪ ትቁልፊ ፀገሙ ኣባል እዩ ዝሽየመሉ ኣብ ካሊእ ካቢነ ስቕላ ክተእትዎ ትኽእል ኢኻ ፀገመ የብለን ብቕዓቱን ህዝባውነቱን ካልእ ምስ ድሕረት ዝቃልስ ምዃኑን ዘይምዃኑን ረጋፂፅኻ ካቢነ ካብ ዝኾነ ኣካል ከተምፅኦ ትኸውን ትኽእል ኢኻ ቤት ምክሪ ግን በቃ እቲ ቤት ምክሪ እዩ ዝሕዛ ፈፂምካ ናብ ካሊእ ክትሰገረ ኣይትኽእልን ሕዚ ነዚ ኣልሽካ ክትረክብ ድማ ኣብ ዝሓዚ እዋን ኣብ ዝሓፃር እዋን ብጣዕሚ ፀጊሙ ዘሎ መማረፂ በተ ዘሎ ሓይሊ ሰብ ዋላ ደቂ ተባዕትዮ ክልቴና ንኹን ኣብ ቀፃሊ ግን ብቕዓት ደቂ ኣንስትዮ ሪኢኻ ናብቲ ቤት ምክሪ ዝወፅሉ ዕድል ግን ክፍጠር እዩ ክሳዕቲ ስሩዕ መረፃ ዝካየድ ስሩዕ መረፃ ማለት እቲ ናይ ቤት ምክሪ ጠቕላላ ስሩዕ መረፃ ክሳዕ ዝካየድ ስቁልና ዲና ንቕፅል ከም ዘለናዮስ ወይስ ዝተወሰነ ሰብ እንድሕር ኣብ ዝረኸብናሉ ኣጋጣሚ ተስፋ ሚካኤል ናብ ካልኦት ዚርካ ጓል ኣንስተይቲ እንድሕር ዳ ነቲ ቦታ ትምጥን እንተልያ ኮይና ናብኡ ናይ ምእታው ዕድል ኣየፀግምን ሕዚ ዝተኸበሩ ተጋዳላይ ተስፋ ሚካኤል ገብረ ማርያም ምክትል ኣፈ ጉባኤ ኮይኖም በዚ ኣጋጣሚ ተመሪፆም ኣለዉ እሞ ብድምፂ እንደግፋ ብጨብጨባ እንደግፋ ከም ውድብ ከም ሰራዊት ክንርኢ ከለና 2015 ዝነበረ ሓደ ዓብይ ነጥቢ ኣብ ሚያዝያ ከባቢ ኣደም ሓራ ዝተፈጠረ ጎንፂ ያው ንሪኦ ኣለና ክሳብ ሕጂ ዘሎ ማለት እዩ ሽዑ ተዋሃበና ተልእኾ ዘብዚ ዘሎ ኣካልሲ ንስኻትኩም ሓደ ስጉም ትውሰዱ ወይ ሓግዙና ናትና ናይ ሰራዊት ኣመራርሓ እንታይ ነይሩ ህዝቢ ብመትከል ፀላኢና ኮይነ ይፈልጥን መድሓርሓርቲ መስፋሕፋሕቲ ዝኾነ ኣካላት ግን ጨፍጭፎምና እዮም ንፈልጦ ኢና ሎሚ ሰላም እንደሊ ፅባሕ ሰላም እንደሊ ድሕሪ ፅባሕ ሰላም እንደሊልና መትከልና ደው ኢልና ማለት እዩ ሕዚ እውን ትገገሊኦም ዝጥቀምሉ ነበሩ ውድብ ሕወሓት ሓደ እቲ ናይ ሰራዊት ተቋም እውን ኣብቲ ናይ ውድብ ሕወሓት ዘሎ ቋም ማዕረ ስለ ዝኾነ እዩ ሰላም ዝብል ካብ 2015 ክንጥየቅ ከለና መሬትና ሓራ ነውፅእ ግዝኣታዊ ሓድነትና ነረጋግፅ ህዝብና ናብ ቦትኡ ንምልስ እንተዘይኮይና ብዝኾነ ይኹን መለክዒ ሰላምን ኢና እንደሊ ውግእ እንደልን ዝብል ሓደ ነጥቢ ቀሚጥና ኢና ማለት እዩ ብድሕሪኡ እውን ቀይሕ ባሕሪ ዝብል ያው እቶም ተኸበሩ ዝነበሩ ፕረዚደንት ቀይሕ ባሕሪ ዝብል ኣጀንዳ ሒዞምልና መፅኦም እዮም ማለት እዩ ካብቶም ሓደ ዝነበሩ ኣነ ቀይሕ ባሕሪ ንዓና ኣጀንዳና ኣይኮነን ናይ ህዝቢ ትግራይ ኣጀንዳ ሰላም እዩ ብስሩብና ተየቋሙን ያው ፍሉጥ ስለ ዝኾነ ወድድኻ ዝበሃል ተጋራላይ ኣነ ዝመርሖ
كدانون كنكا يولن زبل 4 نطب دم ديمه زوص مالت يعني زرزر كنتايو تمناي دحرت اكلات سلامينا اندل يبلو ن5 عامت ود بينا يبلو اما ጨረሹ ያውት ንሪኦ ዘለና መጸግዑ ዝገበርዎ ናይ ተበላጽነትን ናይ ጥቅማጥቅም ነሰራርሓ ይምበር ከም ውድብ ከም ሰራዊት አበመትከሉ ነይሩ አሎ ሕዝቡን ክቅጽል እዩ ማለት እዩ ኣብዚ ክዳናገር ይብሉን ህዝብና ብስሩ ወአና ሓንቲ ሓደ ብጻይ ያለ ክነግረኩም ተሳናቢቲ መጽ አባል ቤት ምኽሪ ቆዋም ኮሚቴ ክላስተር ተዋሂብን እንዲ አንውን ሰራዊትና መራሕውስ ክላስተር ተዋሂብን ደውይለሉ كما لها دحنيها قليل بزح وقعنا كما يا زلا وردا حزب قلقالة يركب اللوديو تقاللت بخبر زمص يخبر اللوديم مريتي وهاب اللوديم تسمعنا تلو مدي لي خطيئه خلهم اي نحنا قاب زحين انقاسقسن مغنياتو ما هتما تمنطل لهم سلسته حالكم سي فرحنا هايلني حززي ابت حزبنا بطعمي بطعم حدغنيا زخونه سويل وشت سرسيرو زاتو حزب زحي داناغيرو مالتي حزبنا بربحهم انت زي كوينم بخبابي بعاليت بقلز انداول زتنتنو زلو سبات تغاغيم يم ገንዘብ ጥራሕ ይራኺቦም ዘም ሰባት ክንዳባጉና ነላማጣ ክማጨው ንዓድየት ንአኽሱም ንማይቅ ነጣል ንሕፈሮም ንኢሮብ እዮም ተራኺቦም ዘም ሰባት ዘም ነብዚ ዘለው ተምናትን ኣሕዋትና ትማል ማእኸላይ ኮሚቴ ዝገበርናዮም ማለት እዩ ኣብዚ ብደንቢና ሽምጥና ገቲርና ክንቃለስ ዘለና ብስሩ ሽምጥና ገቲርና እዩ ዝለኩም ዘሎ ሽምጥና ገቲርና ኣብ ተጋደልቲ መዓት ይዘጋጥመካ ከምኡ نسخما خادرن دي خا نسخما تزاريب كاي تدكم نسخما خمسي زبلو خا معات سلا زخون اب حزبنا زلو انتو نطب مقيره الياي زابزي ازلا مدرخ وصينا اب طابياتا تكبيرنا يا حزبنا خقيريو حزبنا ابوت الله اب تاريخ هوت الله اغوب الله دكو خفيليو تغواساقيليو حزبنا عميقنا انا هنسرح زلنا ያው አነ ደጊምኩም ናብ ዚኦም ጽኹም ነለኹም ቅድሙን ያው ሸምኩም ንቅድማ 5 ዓመት ክሳብ ሕዝቡ ነፍቲ መኸተለኹ አጋጣሚ ኮይኑ ግን ንጹህ ዝበሃል ህዝቢ አማንም ኪዱ ህዝቢ ንጹህ ይብስሩ ኣብዚ ብደንብ ክንሰርሐሉ ክንክእለለና ታ ሽግግር ዝበልዋውን ያው ና መጽየ ስለ ዘለኹ ክሳብታ ተሻግሩኒ ዝሓንቲ እግሪ ሓፍ እንዳበልኩ ያው ከይደ ምንም ጸገም የለን ከገልግለኩም ደጊመ ቃሊ ኻት ዘለኒ ማለት ነው حزب تقصد زلا مدب ناي محداري ወይ محداريት ሲመት ስለ ዝኸውን ካው ድሕሪና محداري ወይ محداريት ድማ ክንድዝካል ክንደየራ ርሕቀት ከይዶም ካቢኔ እንታይ ክትኩ ዝኽሉ እናወልና ክንኸይድና ንቀደም ግን ካብ ቤት ምኽሪ ዘሊሉ ብተኻልኣይ ደረጃ ዘሎ ጸገም ናይ محداري ስለ ዝኸውን محداري ምናልባት ውድ ቤት ጽሕፈት ሒዞም ቀሪቦም ስለ ዝኾኑ ናብኣ ከስገረኩሞ እሳን ሰምዕ ታ ፕሮፋይል ማለት ታዝርዝር ክንሰምዓ ብድሕሪኡ ድኽመትን ጥንካረን ስለ ዘለዎ ንሱ ንሕና ድማ እንፈልጦ ነገር እንተልዩ ብድጋፍን ብተቃውሞን ክንድግፎ ኢና ቆማ ነቕርበን ብውድብ ዝሓዝናየን ዝተኸበራ ወይዘሮ ይርጋለ መብርሃ ዝተኸበራ ወይዘሮ ይርጋለ መብርሃ ዕድመ 36 ደረጃ ትምህርቲ ማስተር ዝነበርኦ ሓላፍነት ኣብ ወረዳን ዞባን መሪሕነት ነዊሕ ግዜ ዝሰርሓ ካብ 2003 ክሳብ 2012 ኣብ ወረዳን ዞባን መሪሕነት ዝጸንሓ ብልዑል ተወፋይነትን ቅንዕና ናይ መገልገላይነት መንፈስ ናይ ህዝብን መንግስትን መደብ እናፈጸማ ዝጸንሓ እየን ብዝርዝር እንትርአ ድማ ካብ 2003 ክሳብ 2007 ፍርቂ ኣብ ወረዳ ሰሓርቲ ሳምረ ናይ ወረዳታት ምትዕራይ ተገበረይ ሳምረን ሰሓርትን ብሓደን ሃለዎ ማለት እዩ ኣብ ወረዳ ሰሓርቲ ሳምረ ሊግ ደቂ ኣንስትዮ ምክትል ውዳበ ኮይነና ሰርሓ መጽየን እየን እዚ ማለት ብስርሐን መጀመርያ ሊግ ደቂ ኣንስትዮ መጽየን ብስርሐን ዘርአዮ ልዑል ተወፋይነትን ብቕዓትን ተኣማንነትን ናይ መደብ ኣፈጻጽማን ደረጃ ብደረጃ ንዓበያ ልመጻ ምዃነን ካብ ልግ ደቂ ኣንስትዮ ወረዳ ናብ ምክትል ውዳበ ካብ ምክትል ውዳበ ናብ ሓላፍቲ ቤት ጽሕፈት ውዳበ
ኮይነን እስካብ 2007 ፍርቂ ማለት እዩ ድሕሪዚ ኣብ 2007 ፍርቂ ድማ ኩልኹም ትፈልጥዎ ኢኹም ብትልነበሮ ሓላፍነት ሓላፍት ውዳበ ላብ እንደርታ ተዛዊረን እየን ስለዚ ኣብ እንደርታ ዝተወሰነ ካብ 2007 ፍርቂ እስካብ 2008 መጀመርያ ከባቢ ሓላፍት ውዳበ ኮይነን ዳሰርሓ ፀኒሐን እየን بزي بلا رأيو لعل توفاينتن بقعتن ناي مدب فصاصمان زلعل ناي مدب فصاصمان زحشه ناي بوليتيكال عقمن بقعتن بخلتش حشمونتي ناو زوانا كعويا خيلنين او زواون كخلتش حشمونتي كسا خلتش 12 عام تمرت مكتل بروباغندا ودا حلافيتن خوينن ناي هزن منغستن مدبات بلعل ونن توفاينتن نافصما زمصات انكرا مرحيتين ابزي مجمريا كوردا اندرتا حلفتو ودا لاوزوات اتياتلوا بمكتل بروباغندا خوينن كمكتل بروباغندا ون او بلور ايو ناي سرح فصاصمان بقعتن داوود حلافيت اسكا 2012 ناصر حصن حنين مالت 2012 دما افتزوا بالغورو ناي سرح فصاصمان بقعتن لعل ونن ترايو لا تمرت عدل كرخوا تمل ميلاني او 2012 عام تمرت لتمرت تاريخا تمرتون باغواو تخاتاتيلن مزيانين دحر تمرتي افتنا حزي ناي ودو مدحاني لركبلن افتنا ودو مدحان ون كلنا ون فلطينا زنورنا كما جمر حزنا تقالسنا سلد صنحنا بلعلواينتنا مرحا لعل استواصو كاب اندلخلو او دون تسلفن مس حزبن وجينن امت كلن صنيعن لا تقالسا لصنحا مرحتين مال ابزي بزح اقاطامتات نيري كاب تمرت تمصا تلوا تناي كحدت حيلون سلطان تركيو سلد صنحا او زواك نتيكينا سلطان لعل سلطان كنهكينا تماهير خيخي همتو للخو درجات تمرت ماستر سلالخنا او كنتيكينا مسانا وجن دول بزح مش مقالاتن توصعنتاتن احلفنيان مالت سلازي غزياوي طعمن غزياوي سلطانن ايدلنن سلازمت كلي صني عقن مسودوي كقالسيه اب حزب يلوغن او ودو يلوغن يلنغن تلارخم ودمصاخم بزلعل ونن توفاينتن لا تقالسا مستوزل لا تقالسا لا تقالسا لا يز درجه زل كبصح لعل استواطو لغرايين بفلي افت وردا صلمات تمثل زنوره كلنا نفلطو صلمات تمثل زنوره نابت حزب بصحو زل درجه كبصح مستي تفطر قرعامن قرعام ون كفطر لا يعلن استواطو لغرا مستي تفطر قرعام ون خالوت دغفتن خوينن زعال استواطو زغبرا طنكارا مرحيتين امتكلن ن زيل امنت زلونيان مالتي بطالالي زلعلو فينت ناي علامه صنعات زحشه بوليتيكاو عقمي ناي مرارحه طبب صنوع مرغص زلون نزامنالو بزي منم سخفت فيت زغطما طنكارا مرحيتين سلازي استخاره بيت مخري زيريو بطالالي زلو بقعتن ترديو ام حدار كترقلي يلاو بزرزر قريب الله كابزي بمفقاس توساخي انتليو حدا خلتا توساخت انتليوم بانصارو دما وي قلص زيكون حتتاتون انتليوم قرو يخليهم ما توساخ انتلي حدا وي كلتسا مو لزتاون عدل وي زورو يرقال مرا انا او توساخ ده هولو كاوزونا اتو تسفامي كايل الفوليو نغير يولي እናታ አዩ ይርጋለም ማለት ጽንዕት ያ በሐቂ በዘይ ቃል ዓለም ብዙ ተነገረ ለቀረበ ፕሮፖዛል ትክክለኛ መግለጽ ያይል ብል ሐሳብ ነኝ አወረዳ እንደርታ ኮይና ወን ተሰርሕ ነይራ አንፈልጣይና አውዘዋ ኮይና ወን ተሰርሕ ነይራ አንፈልጣይና ዋና ግን ተዋና ቃርሲ አውፍትና ኸዝነበረ ሃም አደቀንስዮ ትውድብ እዚ ዓቢ ደረጃ ለጽሕን ትኽተለዋ ንዒ ላባና ላላት ሰብካተለዋ በዘይ ምንም ጥቅማ ጥቅሚ ዘይተዓጸፈት አውዝ መድረኽ እዚ لخالو السبات قاليسا لاوز قالس زي مصحا ግን
أنا تخكلني مجلس عيل الحسابي للني يرجالم تو قريونيو بروبوزال تخكل يلولني أنا مغنياتو خلي إمو يترف أفتنا 4-5 شهور ذل قالسي بتعم تأمرنيا قالسي نيرو بتعم تأمرنيا كافتنا برخال نبرنا يو لقيت قالسي يا كايدا بتعم خبيت قالسي سلازي تمل ميلاتونيا وإذا ما تبروبوزال قريبانيا بتعمل متنا يتخكلنيا أيو بالحساب ينني مغنياتو يا وقتي من أني ورد أندرتا بزحتم أم مدرخ نيو بصتون لا جلس وصلت مصو لا أوقات تدلي لذي يرجالم ورد محاري تخينا كتمرح تخكلنيا أيو مغنياتو حد عبي نجر لتأينيو تكباب بدم بسلت فلت أيو ناتكباب وانت ولا رسل الغلط يا وقال أندرتا أيون سلذي أنا بكبابي ونت يخون يزيد الكلخو تكبابي من أرجعوا من يس بدم بجرات فلتني يا بزرزر حدون بزرزر تفلتو يا سلازي لتم عمل ندرتا محداري تخوينا ببروبوزال مقرات خكلنياي حقي يول بالحساب اننا نون ورد اندرتا ام محداري كخونا بستوهاب حبريتا مسرت دمصت اقوون يلن تقاومون يلن وزورير غار مابرها كابلم معانت جميرن ناي ورد اندرتا محداري كوينن تمريصن لوامو بچوچوان يدغفن استخبركم أولاد بيت مخري وردان درتا استخبركم تجادلتنا استخبركم كاب استفلا عليه محورات زمزاهم عدومات أجايشنا انقع دحنا مزاهم كبلي دلي كابزي بمقصال اتخذي غيرنا ينا مدرخ أو زي مدرخ زي دمبصح بتعم بزوح سعري تغيرو توزيلو له كور عقمنا يخون توزيلو له عدم غاشا خوين مصيني توزيلو له مزحتيو أولات بيت مخري زي مدرخ زي أو زي مدرخ زي كنبصح اسكاب بهيوت تفتينو أو زي لبصح ايو سلازي لو زي مدرخ زي لو زي فرا قال سخم زي بمصحكم نكو عدس لكم كبلي دلي بمقصال ያው ሁላትና እንፈልጦ በተደጋጋሚውን ላገለጽ ወልጸንሑ ኣብ ክልልና ኣብቲ ስትራቴጂክ መራሒ ብዝገጠመና ሰፊሕ ጸገም ንታሕቲ ወሪዱ ተመራርሓና ጥራሕቲ ይኾነስ ህዝብና ብኸባቢ ብቁሸት ብጎጥ ተፈላልዩ ኣብ ለይ ተደለየ ምስምስ ከኣቲ ገይሩ እዩ ማለት እዩ ቱ ብውድብ ዝመጸ أفتناي ودب بوليتيكاو مهوار الناس حالة زمزة نودب سلطان حيزوك زيهم محدار كمرح استقامت أكل كافتيناي ودب متكلين كافتيناي ودب استوهاو الأختون بتيب وعلي بريتوريا استرخى سلام أقصيلو أفتح حفرة السمنة سفيح سراحتك سرح تنا داقمه هنساتن حوية سراحتي استوهاو لؤخات كام مسرح خلت عامت ملء عنينين حمسمسن أحلفو السوء تآليو هزي أفتخذ بسيحنا ينينا مدرخ بسيحنا ينا مالتيو ناور داندرتا عنتو عندرتا يخون اندرتا يخون لأنا حدا يو مسأوعينا يو عندرتا لمسأوعينا يو ورد اندرتا لمسأوعينا يو سألاتنا جن نزي سمزي كواتا تقيمهمس بخبابي كفلاليونا دليو سألاتنا زاود بزياك تتأفق حزب اندرتا مشقوط غيرمو بتعمل حزن مالتي حزب اندرتاس نا كراي أكامنت نا قحلت نا سرقي مشفن خوينو حزب اندرتا مسودو كيراخب معات بروباغندا تفطره للو يسراحتي تساريح ايو مالتي بو مسرتون حزبنا تصروي حزبنا خزون امتكلو للو حزبنا كدناغر غيرم ويم زي اون عنتو بزرزر تقميطو ايو كافتو غواي جميرو تغواي زي تتخايدو قصر حدا خنات كلعاليو وعلي بريتوريا كفرسيو
ውዕሊ ፕሪቶሪያ ተፈሪሱ እንደገና ተመሊስና ላብ ኩናቲና ስድራ ስዋኣት ተመሊስኽን ብደቅኽን ክትእውያ ኢኽን ተባሂለን ህዝብና ተመሊስኹን ክትበኽዩ ኢኹም ተባሂሉ እዛ ውድብ እዚኣ ኩናት እያ ተምፅእ ድብል ደሊና ሃምደምፃናዮ እታ ውድብ እዚኣ ውላድ ህዝቢ እንደርታ ሃምደ ይኾነት ገይሮም መዓት መላምል ደቃ ዝኸፈለትሉ መዓት ህዝቢ ካብ ፈላማይ ናብ ቃልሲ መጀመርያ ዝኾነ ዝተቃለሰ ህዝብስ እዛ ውድብ እዚኣ ኣውዚ ክትበፅሕ ዝገበረ ህዝብስ ሃምደይ ውድቡ ሃምደይ ውላዱ ገይሩ እዛ ውድብ እዚኣ ኩናት ደላይት ና 3 ወርሒ ውድብ ዳትብሃለ እስካብ ሕዚ እቲ ህዝቢ ተደናጊሩ ፀኒሑ እዩ ተዓፊኑ እዩ ዝቃል እዚ ክሰምዕ እኳስ ኣይተፈቀደሉ እዩ ማለት እዩ ላፍታና ሕወሓት ከድሕኑ ላፍታና ሕወሓት ኣኼባ ልመፁ ሰባት እኳስ ልክዕ ላብና ብልፅግና ወይ ላብና ሸይጣን ኣኼባ ልኸዱ ተመሲሉ ካብ ወረዳ ጀሚሩ እስካብ ጣብያ መን ኢኻ ላብና ሕወሓት ኣኼባ ልኸድኻ ንዓተ ገምገም ንዓተ ባረር ኣብ ጣብያ ኣብ ቀዳማይ ወያነ ኣብ ዓራቶ ኣብ መሰቦ ዓዲ ኣዝመራ ኩሉ ትፈልጡ ኢኹም ማለት እዩ ላብና ውድብ ሕወሓት ልኸደስ ገሊኡ ካብ ስልጣን እዩ ሸጋሸግ ገሊኡ ገዝኡ ቦምቢ ድርወዮ ዓራቶ መናእሰይ ማይ ዓለም ክእሰሩ ተገይሩ መእሰር ምክንያት ለይውሎም ፅሩያት እንዳሃለዩ ግን ላፍታና ውድብ ሕወሓት ና ምድሓን መድረኽ ስለልኸዱ ግን ክእሰሩ ተገይሩ ማለት እዩ ዓዲ ኣዝመራ ብተመሳሳሊ ስለዚ ተውዝኒኦ ፅጋዕተኛ ሓይሊ ተውዝኒኦ ክሓደ ሓይሊ ምልክትና ህዝቢ እንደርታ ኣይኮነ ደጊምና ክነስምረሉ ድግባእ መግለፂ ህዝቢ እንደርታ ኣይኮነ ብኸባቢ ብኻሊእ ልፈላለ ህዝቢ ይኾነ ህዝቢ እንደርታ ለባም ህዝቢ እዩ መስተውዐለ ህዝቢ እዩ ብጣዕሚ ትዕግስተኛ ኣብ ካልኦት ከባቢታት ከመይ ሃም ዝኾነ ንፈልጥ ኢና ኣብ ከባቢና ግን ብትዕግስቲ ኩሉ ነገር ዝሓልፎ ስለዚ ምእንቲ ስልጣንኻ ምእንቲ ተሰረቐ ተጓሓለ መሬትኻ ክተድሕን ህዝቢ ዓፊንኻ መሓዝ ኣግባብ ይኾነ ስለዚ ኣብቲ ሎማዓንቲ በፂሕናዮ ኒአና መድረኽ ክንበፅሕ ብጣዕሚ ብዙሕ ቃልሲ ኣሕሊፍና ኢና ጣብያታት ትኸርተለና ተሃዲንና ኢና መዑዱ ልእኽቶ ሒዝና ልኸድናስ እከለይስ ይተኣሰሩለ ኢሎም እስካብ ወረቐት እትዮም እዮም ማለት እዩ ግን ኣግባብ ይኾነ ክንእሰር ኣግባብ ይኾነ ውድብ ሕወሓት ኢና ክነድሕን ተንቀሳቒስና ደረታ ነፊሕና ዋላ ተተኣሰርና ዋላ ካልእ ተመፀ ተውዝኒኦ መሪሕነት ደሞዝ ዝኽፈሎ ይኾነ ብጥሩሕ ኢላ ሰረሐ ፀኒሑ ውድብ ተድሒና ደሞዝና ክነግንዮ ኢና መጀመርያ ውድብ ጥራሕ ትድሓን ተውዝኒኦ ገባርና ኣብ ጥራሕ ኣብ ጥሩሑ ኣኼባ ላትፀውዐ ካብ ርሑቕ ካብ ሚዛን ካብ ለምለም ካብ ደርጋዕጀን ካብ ደብረ ቅብኢ ካብ ኩሉ ላመፀ ግን ኣበለ ይኽፈሎ ማለት እዩ እታ ውድብ እዚኣ ጥራሕ ትድሓን ኢሉ ብዙሕ ፃዕሪ ኣካይዱ እዩ ስለዚ እቲ ፃዕሪ እዚ ላብ ፍረ በቂዑ ኣሎ እንኳዕ ደስ በለኩም እንኳዕ ደስ በለና ደጊመ ክብል ይደሊ ማለት እዩ ስለዚ እቲ ሎማዓንቲ ተዋሂቡኒ እኒኦ እትና ውድብ እትና መንግስቲ ልእኽቶ ብድከኣለኒ ብልኽእሎ እቲ ከባቢና እዩ ና ከባቢ ምፍላጥ ፀገም የብልናይ ቅንዕና ጥራሕ ይለድሊ ማለት እዩ ህዝቢ እንደርታ ክተመሓድርስ ቅንዕና የድሊ ቃልሲ የድሊ ሰፊሕ ፀገማት እኒኤ ኣብ መሬት ውራ መዓት ሰፊሕ ፀገም እኒኤ ኣብ ስድራ ስዋኣት ኣብ ተጋደልቲ ባይዘወይ እቲ ብጣዕሚ ደሕዝነኒ እታ እዩስ ካብ ኩሉ ዝላዕልስ እታ ውድብ እዚኣ ትጠፍእ ተዳስ እቲ ህዝቢ እዚ ከመይ እዩ ክኾን ኢለ ዝሓሰብኩሉ ግዜ ኣብ ማይ ዓለም ዝኸድኽወሉ ግዜ እዩ ማለት እዩ ኣብ ማይ ዓለም ህዝቢ ተኣኪቡ ኣብ መሓዳሪ እታ ጣብያ ሓደ ሰብ ለሎ ኣይመስሊ ተዓፊኑ
تدلي مريت لهفتام يهب تدلي دخا العلو أو خالي بوتاك توجهوا يدلي مننا كابني وساني يدلي وأنا جزع وساني يدلي بحث تلخات السر تاجيرو تأثيرو تتوحيدو لا من مقنعات لي ولو مس بوليس بمشطار كالسر مقبار ما عاد صراحة تساريح قلت بتهزب جن هزلة بتعجز تحري هو مالتيو سلازي زي تدخلو أب ندرتال اللوز أجمعات المفتاح بعقمي كجلجل أنا دلوت إياه مالتيو سأنا أجرهم خوينا كجلجل جن بزقات أمزي كجلس إلى اللي مالتيو كما توزي كبرخو أفتن قصيلا دلوا تا عاوزي تنا تحلفي أطلقنا كنحل فينا مالتيو سلازي ندحر تفقيد اللي تنا تحلفي بزرزر كابيني سلالخونة بزرزر كقربي فقد اللي مالتيو لحلفي تسطتها إن حزنا يللنا أيت دستا حلفهم يوم أيت دستا حلفهم مالت مبزحتنا نفضل من خونينا بفلاي أفتنا خزي قارسي لعول استواصو النورم تقارى لأيوم دستحلفهم كاب موسوا بسمانية خلتي آمة مرت لام قدال وطيئيو كاب سمانية خلتي اسكاب خلتي شحي أسر سلستين دقنا آمنا إثيوبيا مكلاكيا سراويت وفيدرال بوليس قبؤو لا تواص لمزة تقارى لأيو كاخلت شحي أسر سلستي آمة مرت جميرو دما بتين نبرة بمننتهم يأسروا كابزنورو تجادلتنا حدا أيو كخلت شحي عسر سدستيس كخلت شحي عسر تحمشتي عم تمرت أب إسرائيل حلفوا مالتيو بدحريو ناب طاويا مسوا تفتيح مزيو أو طاويا مسوا لا تقمت أزانيحو أفتنا خزي لجهرنا يقارسن دجنا بتعمي وعي قارسز جبرة تتعويا معندري كحدامات كيهون كساب جنبارو بتقيت والولات وهالو التقالسة جنات قال أيو سلازي بزي مسارتون تقال لاي دستحلفهم حدا ود تخوابي سلال خوانا تخوابي أنا يسقطها تسقم للناس راحتي عريوك فتحلنا يخديو دبل خال أي تللو وتمكرون بتمساسالي فدرال بوليس أني حيو سلازي تللو وتمكرو الخال أوتون كم هرلنا يخديو مش شجاجرون كوننا أيونا لحزنا أيو جقنا تقال أيو سلازي بو مسارة دجنا كت تدخل لي يقرر لهم على مو كافتهم بنجزيو بتعمي عقدست زبهالو تكالات وشكترات حدثنا يستا زرفي يتوهيلو تأمينو لسلازلو هذا نستا حلاف دما بمستقامة مسارات كوماندر رست حلفهم ناب زحلاف النتوزي كخونيو زميل بتي زميل كتا أكل قريب ولا مو أبزيا توسخيت انتليا توسخي خالي توسخي عم كونيو نتبيت مخري نفلط أو نمزرق حمالتيو مو توسخ انتليا كونرال رستا أو أمخال بحال شنقل الناون يلن عاب علماها متكلها لعلم عن نمسب حلف الله بقى بقلص مالتي خالاي دغري يوم تمرتون درجة تمرتس كفلت يقبو دغري تمرتم التمكرات أيام الصرح نيرم تعيم الجور نيرم قلسي تتغيس فيو ما خلى ديساوا كتما أيام الصرح نيرم كان مجمر يزنورم تأمن النتون أفتو السنة يزبهال ناي إثيوبيا منجستنت زحازة عجاو خوينو مجمر يصرح نيرم أفت عوي نجار مالتي بدحري دما وريدم لا عوي نجار سرح نايت كتما مرققا سلطان توهيوم حلافنت توهيوم بأمنت لصرح زنورو سويوم مالتيو زي عوي أستواصه زنورو قداي مستمر تحاويسها توزن يهل تخبر بيت مخريك فولت أمنتان زين كوس خدالي عدل زحات تدخل سمعهم انتا يغني لي
بسلسته دمص تاقو حليفه ملو كوماندر دست حلفهم من ጸጥታ ኃላፊ محلفه ملو مبጫጫ እንደግፈው ያኔልና ገጢምና ነረው ጸገማት ተአዮም ልብል ብዝርዝር ኢና ቱ ሽመትናውን አጽዲቅና ወዲና አለና እዚ ጽቡቅና ሓሊፍና ተቃልስ ግን ቀጻል እዩ ቃልስና አውዚል ውዳእ ይኾነይ ካዚ አምስ ወጻናውን ተቃልሲ አመንገድ ህገጥመና ይኽእል ኣብ ገዛ ከገጥመና ይኽእል በተሓደ ወገን አፍቲና ድሕረትን ጉሕለትን አፍትና ከሓደ ሓይል ተሰለፈ ተደናገረ ሓይሊ ካልአይ ቤት ምኽሪ ከካይድ ኢሉ ከላዓሊ ይኽእል እዩ ካልኦት ምንግልታዓት ክገብር ይኽእል እዩ እዚ ብጽንዓት ክንቃለሶ ኣለና ማለት እዩ ተወረዳ ለሎ አመራርሓ አፈጓኤ ይኹን አመሓዳሪ ይኹን መን ኢኻ ክበሃል ኣለዎ ካብ ህዝቢ ወፃኢ ልግበር ምንቅስቃስ ትክክል ይኾነ ማለት እዩ ስለዚ ኩሉ አባል ቤት ምኽሪ ክመጽእ ዓዲምና ኢና ብሙሉእ ቆምቲ ቤት ምኽሪ ይኹን አባላት ቤት ምኽሪ ይኹን ትውልጎ ወርኹምዎ ምልዕዓል ክንእከበለና አልተባሃለ ብኡ መሰረት እውን ኩሉ ክጽንበር ሃምለለዎ ለኩሉ ተነጊሩ እዩ አፈጓኤ ምክትል አፈጓኤ ክመጹ ጸዊዕና ኢና እንኳን ክመጹስ ክናገሩና ለፈቃደኛ ይኾኒ ማለት እዩ መሳርሕትና ብጾትና እዮም ነይሮም ግን ክናገሩና ለፈቃደኛ ይኾኒ ስለዚ አውዚ ልግበር خالي نعمل على سرحتي يخون خالوتي يخون تطاو كنبلولنا ማለት እዩ ክንቃለሰለና خالي አጣውያታትና ልግበርሎ ገሊኡ ልጀመርና ይስራሕትኒ ንኣብነት ኣብ ደጀን ሰፊሕ መድረኽ አካይድና ኢና ትና ኣባል ውድብ መድረኽ አካይድና ኢና ቀጺና ኣብትና ኣባል ውድብ መድረኽ ትና ውድብ መሪሕነት ይኹን ተኻሊ ተኪእና ኢና መሊስና እንደገና አፍታ ቤት ምኽሪ አጽዲቅና ኢና ስለዚ ና አመራርሓ ምቅያር ጌርና ኢና ምስታ ርኽክብ ናይና ናያቶም ርኽክብ እንደገና ክትካየድያ ማለት እዩ አማይ ዓለም መድረኽ ፈጢርና ኢና ሰፊሕ መድረኽ ና መናእሰይ ና ደቂ ኣንስትዮ ና ዓበይቲ ካብ ኩሉ ተውጻጽኡ መድረኽ ጌርና ኢና እቲ መድረኽ እሱ ክነቐጽሎ ኢና ማለት እዩ ኣባል ውድብ መድረኽ ክንቐጽል ኢና ትና ቤት ምኽሪ መድረኽ ክንቐጽል ኢና ስለዚ ኣብ ኩሉ ጣብያታት እንደገና ተን መድረኻት كنكايدنا تنا قلصنت مدرخ بفلاي مالتيو بأبينا عندنا قلطفنا نفتنا لمعات سراحتي توم خالوت ورداتات آتيهم ولولونا لمعات سراحتي أنحناون داو كنآتي مدلوات كنقبرينا مخنياتهم تخرمتون يمتصلو أيو تنا لمعات سراحتي بزح مسزي تطاو كبل سلالي ولو قلطفنا أم عرارينا تقال سناون قد صادق غيرنا أبب بتأوينا تأنكرنا نقالس كبدي دلي سلازي تناي لما عند مدرخنا تونا الجبرنايو بزي أودينا عينات